عزیزان گرامی، محرم الحرام ماہ، یقیناً کہ یک عظیمیں ماہے، اے ماہ ہمینچو تعریف بہ بی کم انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے ماہ توکا روچگ دارگ متعلقہ مزنیں فضیلت داتا اور مزنیں فضیلت سنائینتا۔ لیکن محرم کہ ماہ بیت، روچگانی دارگ و اے فضیلت وتی جاگہا، لیکن انچیں کار و کردار اے ماہ توکا کنگ بیت۔ اے ماہ توکا یک گروپے انچیں اعمال کنت کہ انسان حیران انت کہ انسان کجام گپا بجنت۔ حالانکہ قرآن و حدیث اگر صحیح معنی بچارے، صحابہ کرامانی چچکیں بلائیں شانی بیان بوتا، صحابہ کرامانی چچکیں بلائیں توصیفی بیان بوتا، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا چچو دوست داشت۔ تو انشاءاللہ آخری پدا ما محرم روچگانی، عاشورہ روچگانی فضیلت ضرور بیان کریں۔ لیکن موضوع توکا اے چیزے آرگ انتہائی ضروری انت کہ محرم ماہ چی بوت و مخلوق کجا سر کت۔ اور اے دنیا دودی، یک قومی، یک لشکری، یک السی، پبلک اگر یک کار کنت، دومی مردم بھی ذہنا کیت کہ شریں کاری کنگا انت۔ دومی مردم بھی گوشاں اگر اے کار حراب بوتی چون چو مردم کت۔ اگر اے کار توکا چیزے مہ بوتی، چون اینچو مردم اش توکا حصہ زرت۔ لہذا ہما برائی منا و ترا برا نہ لگیت، ہما خرابی منا و ترا خراب نہ لگیت۔ اور اے اثرات اولا چلو کراچی و مزنیں شہراں بوتگاں، نو منی تئی گونڈیں گونڈیں شہراں بھی ایشانی اثرات اتکگاں۔ گوادر و باقاعدہ حکومتی سطح، انتظامیہ سطح اشانی مزنیں یک تعاون کنگ بیت۔ یقیناً ادا بھی اثرات کاینت، مرچی نہ باندا، اے سال نہ دیمے سال۔ تو گوشگے مقصد اشیں کہ من تو وتارا وتی اولادانا اے چیزا بسمجھائیناں کہ اے چہ کار و کردار انت۔ اسلام توکا ہچبر گنجائش نی تحریف کنگے، بدعت کنگے، زیادتی کنگے، افراط و تفریط کنگے۔ اللہ پاک فرمانی، لا تغلوا فی دینکم، دین توکا زیادتی مکنت۔ غلو فی الدین اللہ را شدید ناپسند انت۔ یک چیزے گندے ما انا علیہ و اصحابی نبوتا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ کتا و صحابہ نہ کتا۔ رندا اگر آ چیزا را تو ہمینچو خوبصورتیں پوشے توکا، ڈبے توکا، خوبصورتیں پیکنگ توکا بکنے، آ چیزا را اللہ گورا ہچ عزت نہ بیت۔ اللہ آ چیزا را کوئی اہمیت نہ دنت۔ نو تو اندازہ بجاں، اشانی ہمیں جلسہ و جلوساں توکا چی چی نہ بوگا انت۔ شرک و سر عام بوگا انت۔ ذوالجناح گھوڑا دیما وتی مشکلاں پیش کننت، یا ای دیما حاجت روائی کننت کہ امام حسین ہما گھوڑا شبیہ انت، ذوالجناح، یعنی ہما گھوڑا کہ حسین سرا بوتا جنگا شتا، یہ ہما گھوڑا شبیہ انت۔ کجام اشی عزت؟ حتیٰ کہ گھوڑا را سجدہ تک کننت۔ ہر یک کہ رو گھوڑا گوشا کرا وتی حاجت روائی کننت۔ اے درسیں چیزاں تو یلہ دے، صحابہ کرامانا چچو سب و شتم کننت، بد و رد کننت۔ چہ قدر یعنی تاریخی حوالہ چی زندگی گوازینگا انت، بس تاریخ چی گوشی؟ حالانکہ انچو تاریخ ار دروغ مان چیز ار مان نیست۔ شیخ سعدی رحمت اللہ علیہ وشی شعری جت۔ اگر راست می‌خواهی از من شنو، اگر راست می‌خواهی از من شنو، جهان دیده بسیار گوید درو۔ اگر تو راست لوٹے، چمن گوشدار، چمن چوش بکن، منی گپا بزور۔ راستیں گپا زورے، گڑا منی گپا بزور۔ کہ دنیا داری مردم، دنیا گندی مردم، جہان دیدہ مردم، سک دروگ بند انت، انتہائی دروگ بند بنت۔ آ کہ گندے چکرتا ادا اودا یک راستیں 10 دروگیں پیرو کنت۔ تاریخ توکا درو حقیقت نہیں انت۔ قرآن و حدیث حقیقت نہیں، آئی چہ ہٹ کر تاریخ سر مردمار لگائنگی کوئی عقل مندی نہیں۔ اے کوئی عقل کاری نہیں۔ صحابانی بدرد کنگا چی؟ تو مقصد چی؟ مقصد صاف ہمشی کہ تو اللہ و اللہ رسول بازیں گپے تو یعنی دروگ بند کنے۔ بازیں ہبر یارا تو جٹلائیں۔ تو ہچبر ترا قرآن و حدیث صحابانی خلاف کنگا نیلیت۔ ہچبر اے گپا یاد بدار۔ کدی بھی بوت نہ کنت کہ تو صحابانی خلاف بکنے اور پدا مسلمان ہم ببے۔ سمجھتے نا؟ زی یکی گوما بحث کنگا کہ تو ابوبکر و عمر و عثمان اسلام ثابت کن۔ بچار ادا تک مردم سر۔ ایشانی مسلمانی چی ثابت کن؟ من کہ یک یک دلیل گوما آنی مسلمانی ثابت کو، من کہ گار بوت۔ یعنی دنیا را بس صرف دھوکہ دیاں، گوشی حسن اللہ یاری کرا کس ثابت نہ کو، دا ثابت کن۔ سمجھتے نا؟ نو ثابت کنگ واسطہ دیگر مچ دلائل کہ تو نہ مننے یا کہ تو پادانی چیرا دینی تر چون کنے۔ مثلاً حضرت ابوبکر ایمان ثابت کنگ واسطہ یک دلیلی بس۔